السلام عليكم ورحمة الله وبركاته. زاري جوردان ላይ እንግዲህ ይሄን ይመስላል ባህሩ። ምን ብዬ ልንገራችሁ? ውሃ ቆሻሻ እየደፋሁ ነው። ወይኔ እንግዲህ አውዝ ብለምን ሽጣው ነው ልጅ ብስሚላህ الرحمن الرحيم ያስፈራል። ባህር ነው እንግዲህ የሚመስለው እናሳያችሁ። يما والله لازم السلام عليكم ورحمة الله وبركاته. سلام عليكم الحمد لله. عندي كريستيان وبنتي سلام عليكم. سلام لهاجرات سلام لإيجابيا إن شاء الله. هاي الناس هم تقجموا በጣምነው ጆርዳን ያላችሁትና ወንድሞቼ እንግዲህ ተብርድ ራሳችሁን ጠብቁ። በኃይለኛ ወላሂ ራሴ ነው ነው ከኔ የራስ ትክክል ወስጄ ነው የተሻለኝና በጣም ከባድ ነው። እንግዲህ ባህር ነው ሰው በጣም ቆሻሻ ደፋ ሄጄ አጋጣሚ እስቲ ለምን እና ራሳችሁን ጠብቁ። ማስተራብነት እንደሞ ዱአ አድርጉለት፣ ጸሎት አድርጉለት። ሁላችሁም በየሃይማኖታችሁ ምን ደርሷል ግን እኔ እንጃ እና አላህ ያውን ይመልስለት ኢንሻአላህ። ዱአ አድርጉ፣ በዱአ እንረሳሳ። ሁላችንም ሰላማችንን አላህ ያዛልን ባለንበት። እንኳን የሰው ልጅ የዱር አውሬ አይታመምነት እኔ እንጃ የማስተራብነት መታመም የሚያሳስበው የሚያስጨንቀው በሙሉ አላህ Subhanahu Ta'ala ጭንቀታችንን አይቶ አላህ አፊያውን ይመልስልን። እሱም መቼም የማይወድ ሰው አለ ብዬ አላምንም። ሰው የሆነ ሰው እሱ የሚጠላ የለም ብዬ አስባለሁ። እና አላህ ደግሞ Subhanahu Ta'ala አፊያውን ይመልስለት ኢንሻአላህ ያ ረብ። ስለዚህ ዱዓን በዱዓ አትርሱት፣ አንረሳሳ። ለኔም ዱዓ አድርጉልኝ። አፊያ ጤና እርዝቅ ይወፍቀን ማለት ነው። ረመዳንም እየመጣ ነው። እንግዲህ በዱዓ እንረሳሳ። አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ባይ ባይ። السلام عليكم ورحمة الله وبركاته. جرتو كم نغمة كل مسلمين كل كريستيان ودشالة بيت كريستيان سوي دعوتنا ماستر جامع مسلمين سوي دعوتنا ماستر والله ماستر أنت ودشالة أنت إثيوبيا كينغال أنت جغناش أنت أمبسا كل إثيوبيا سوي دعوتنا ماستر. أنا باكستاني نو أنا سرانا أديس أبابا كل باكستاني ودو هلا ماستر أنت والله ماستر أنت زي لبسالي أنت زيالي ودو شالا ماستر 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 أنا ودو هلا أنت كل إثيوبيا أنت ودو شالا كل إثيوبيا والله كونجو كل إثيوبيا أمبسا كل إثيوبيا جغناش كل فاميلي غلطوما أما سغنالو كل إثيوبيا ودو شالا ماستر أنت جغناش بلزر جغناش ماستر ودو شالا أمبسا. محمد تبلو تكتبو بسماي إمامو مهونو بيقبو يهلوم يبلاي إمامو عدم سمون تراو مفتهي في اللقاملا إمامو شلم والله. في صلاة والسلام على نبي في صلاة والسلام على إمامو شلم والله. يعني جنك ساعتك الله استاركي إمامو عللش عند سو نفسي أتجنكي إمامو شفا عمي هونش عندي اللم كنبي ليلة إمامو شلم والله.